زي حقا نصور مثلنا لهيت ميديا أيو سلام تعنا هبلي نب ببزلكم موز خبر السلام تنا بصحكم تختاتلتي لهيت ميديا كل شعون دقاقي من النبلو لهيت ميديا أبزحز أوان لي تجراين حزب تجراين سريعو زريعو رأس قدا يولون سلام انتهين تيلنا تجراي زلات اللخونتات ناي بيهراوه الله حدا جاي قد موازلو نلومون أوزي مسرت جيروم مبرهي كونا حدا عدوم قاشا حزنا لكم قريبنا لنا قدمي قاشانا نعاهم مللاينا قنا زخبركم تملكتنا لهيت ميديا نخعبي لايك شير ساسكرايب مقبار ايترسعو نابلنا نلومون حدا سفح زبالة مبرهي كونا عدوم قاشا غيرنا حرينا يوم زلنا ابتقراي بركت زبالة ودبات اللواء كابتم ودبات حدا ودب سالسايو يعني تقرايو ايته قبرتن ساي ولد ميكائيل اب زحز اوان اب بومبر ودب سالساي ويانا تግራይ ኮይኖም اب ቀረባ اوانون ናይ ስልጣን رخክብ ተገይረሎ በዛ አጋጣሚ አይተ قبرتن ساي ولد ميكائيل اب بومبر ودب سالساي ويانا تግራይ ሰናይ ናይ ስራሕ ዘመን ክኾነልኩም ከም ለሃይት ሚዲያ ዘለና ሰናይ ትምኒት እናገለጽና اب بومبر እትውድብ ካብ ዝኾኑውን ፈላማይ ቀለም ሕተትዩ እዚ ፈቃደኛ ኮይንኩም ናብ ሚዲያ ናብ መምጻኹም ድማ ዝተሰምዕና ፍናን ዝለዓለ እሞ ክብረት ይሃበልና ኣኑን ኣዝየ ዘመስግን بعይኒ قبرتن ساي ولد ميكائيل ትግራይ ዘላትሉ ኩነታት እንታይ ትመስል ከመይኩም ትገልጽዋ ኣብ ኣዝዩ ፈታን ኩነታት ኣላ ብጀነሳይዳዊ ኩናት ተጠቂዓ تحرج جلسة وخينات ناو حويتن عبيتن أبخن دمخاد هذا دما خالي عينت دمنا خينات نصلا ليوا بقطبة بمحورة واللولاو العل خل دما من إسيا بالسداد بما يتشحت وتصور تمازولتي هيزا تمازولت دما بحمام بتميت زروق فلو جزءاتها توريرو عفت جزءات اللي هزبون الساقيلو بحافشة تجراي أخبيد ناي ودقاتن طفاءات من قد يازنها ننورلن نعلن سلزلنا ناي تجراي قداي ناي تجراي قداي سكاتات الأكل قلصيو بحافشة تجراي أو من قد طفاءات يازنها كم تجراي ناي بيراوه الله حدقة قد إمنا علو إلو ودب سالساي ويانا تجراي يأمن له كابتي قد إموازنيو ناي بيراو حلاو حدقاخة كمودب تقراي نختدحن انتاي سعرتات ناقبر يركب حزب تقراي نزمانات بيراو حلاو حالي زمت أزويو بيراو حلاو خعل خلدما بناي وشتاو عامو أو وشتاون ندقاون بزقورة قالسيو حزب ما اتزغفئ ناي حلاو حدقا قد إمنا اللو اتناه الله حدقا هزون خمتن زمانات حزب تقراي اللاو يو الراقيز زماتي حزون اللاو يخراقز زغل حزب تقراي بعليو تهز أزيفتنا خوين زنيون سالساي ويانا تقراي عيني حزب تقراي خاب دقاوي حيلتات نزماتي نايه اللاو حدقا مخيك كلاهل لعلي إدما وشت أوي خبيت ساقم سلازلو يو لعل خلو حزب تقراي تكنولوجي وننن بإيكونومي غانا دخعديو بتكنولوجي غانا تكنولوجي زي ولا عديو تحنت زلاتو عامي انكار راز هنا ناي مكلخال تاريخ الله حدنته دما لعل خلو الله سلازي ستغراي حدا خون خلو حزب خم حزبي تنيسو نزمص وفتناتات بحبار ناي مشغار تاريخ الله اريو بنيو ولات نايز حالفه ناي جنسايدا خوينات عبي مسكري مالتي سلازي اتي زغطمو ناي دغاو فتناتات نخيملس تونا صقم خوينيت تحدنت زي ملاوي بهراو حدنت زي ملاوي بهراو حدنت فعاسو يل بعلي يمصن مراحتيوم بهراو حدنت سمصو ابز زمن زي زلو مراحتي او كله مراحت بحال كله كله مراحت هايمانت خاب ناي بوليتيكاوي ودابات مراحتي بفلاي دمات منغستاو سلطان تواصير زلو هوحت ازياتهم حزب تقراي ناي محبار حلافنت اللوم حزب تقراي خحورو ناب حدهم صح حلافنت اللوم بزربا حدنت يمصن بيصاوعيت حدنت يمصن بجبط ابيتا بتصرح سراح يحدنس مص مالتي حدنت نخمص زخلو سرحتታት እንየው ናምነት بقلالا مالتي ناي تقراي بوليتيكاو حيلتات ننتاي حدا زي مص إلكا تحاسيبكا بهراوي هلاو تقراي مقلاس مالتي خمت هاغار حد خوينا هنقلس
ሓደ ኮይንና ንቃለስ ንተጋር ሓደ ዝገብር መንግስቲ ያለውና ዝብል እዩ መንግስቲ ዘይውል ዓዲ ሓበረ ይኽእልን ዝኾነ ወጪ መንግስቲ ይኽብል ይኽእል እዩ መንግስቲ ግን ማሕበራዊ ቅቡልነት ኣለዎ ዶ ፖለቲካዊ ቅቡልነት ኣለዎ ዶ ዲፕሎማሲያዊ ቅቡልነት ኣለዎ ዶ ዝሞፀኸ ነቲ ህዝብ ዘሕብር ድዩ ዘእምን ድዩ እዚ ወሳና እዩ ስለዚ ክፍታሕ ዝግብኦ ከም ሳልሳይ ወያነ ትግራይ እውን ከም ስራሕ ሒዝና የንና ናይ መጀመርያ ስራሕና ኩናት ምትራፍ ኩናት እውን ብጭርሖ ይተርፍን ብዘረባ ይተርፍን እንታይ ዳ ናይ ምድርራብ ዓቕሚ ሓፍ ከተብል ከለኻ እዩ ናይ ዲፕሎማሲያዊ ዓቕምኻ ፀቕጥና ይፍጠር ዓቕምኻ ሓፍ ከተብል ከለኻ እዩ ናይ ምድርዳር ዓቕምኻ እውን ስኡ ኢለ ይመፅን ሓድነት ክህልወካ ከሎ እዩ ሓድነት እውን ስኡ ኢለ ይመፅን ሓድነት ከምፅእ ዝኽእል ናይ ሓባር መንግስቲ እንትህልወካ እዩ ናይ ሓባር መንግስቲ ያለውና ማለት ናይ ስልጣን ምክፋል ሕቶ ይኾነን ናይ ስምምዕ መንግስቲ ተሃልይካ ንዘለዉ ፀገምካ ሓቢርካ ትቃለስ ሓቢርካ ዲፕሎማሲያዊ ፀቕጢ ትፈጥር መንእሰይ ዓዱ ተስፋ ይህልዎ ዓዱ የልምዕ ዓዱ ይከላኸል ብሰላማውን ዲሞክራሲያውን መንገዲ ግዝኣት ትግራይ ምምላስ ተኣውይካ ተመዛበልቲ ተኣውዮምካ ከም ህዝቢ ሓደ ተኮይንካ ኩሎም ዓቕምታትካ ተጠቒምካ መሰረታዊ ህዝባዊ ሕቶታትካ ተመዛበልቲ ምምላስ ክኾን ይኽእል መሬትካ ምምላስ ክኾን ይኽእል እኹል ዓቕሚ ይህልወካ ማለት እዩ ስለዚ እቲ ናይ ደገዝ ተፃዋዕቲ ሓይልታት ኩሉ ግዜ ዝነበረ እዩ ሕዝቡን ዘለዎ ይኽቕፅል እዩ ሓድሽ ይኾነን ህዝቢ ትግራይ ንዚኦም ንምግጣም ንዚኦም ንምሽናፍ ዘኽእል ዓቕሚ ግን ከተዋህልል ዝግበአካ ዓድኻ ኢኻ ስራሕ ዝስራሕ ኣብ ትግራይ እዩ ቃልሲ ዝግበር ኣብ ትግራይ እዩ ስለዚ ብጣዕሚ ኣዝዩ ፈታኒ ዝኾነ ህዝቢ ብሄራዊ ህላወና ንምርግጋፅ ኣዝዩ ፈተና ዝኾነ ውሽጣዊ ፖለቲካ ትግራይ ናይ ተጋሩ ሓድነት ዘምፅእ ብዘይምዃኑ እዩ ትግራይ ሓደ ተኮይና ብድሕሪኡ ከም መንግስቲ ሓደ ተኮይንካ ዓቕምታት ከወዲብካ ክስርሑ ዝግብኦም ዲፕሎማሲያውን ምሕዝነታውን ስራሕትታት ማሰራሓ ድሕነት ህዝቢ ትግራይ ድሕነት ግዝኣትካ ልምዓት ናብ ስራሕ ተኣቱ ማለት እዩ ዝሰርሕ ዝበሎ ፃዕራም ዝበሎ ቀሊል ይኸውን ብቴክኖሎጂ ከተሸጋግሮ ብልምዓት ከተሸጋግሮ ድሕንነቱን ክሕሉ ምቹው ይኸውን ምዕሩይ ስርዓት ጥራሕ እዩ ዘድልየካ ምዕሩይ ስርዓት ኣብ ፈኸራ ይመፅን እሞ ከም ሳልሳይ ወያነ ትግራይ ሰለስተ ዕላማ ሰለስተ ኣብቲ ልምና ሰለስተ ብግዜ ዝኸፈልናዮም ስራሕትታት ኣለዉ እግረ መንገድና እውን ክንሪኦም ናይ ሓፂር ትልሚ ናይ ማእኸላይ ትልሚ ናይ ነዊሕ ትልሚ ናይ ሓፂር ትልምና ኢሚድየት እዚ ኣብ ትግራይ ኣጋጢሙ ዘሎ ፀገም ዝፍትሐሉ መንገዲ እዩ ናይ ትግራይ ጉዳይ ተተፈትሑ ኩልኦም ተጋሩ ናይ ተጋሩ ውዳበታት ኩሉ ትግራዋይ ፀገሙ ዝፍትሐሉ እዩ ክኸውን ዝግብኦ ናይ ሓፂር መፍትሒ ኢልና ዘቕመጥናዮም ሓደ ኩናት ክተርፍ ምግባር እዩ ካልኣይ ናይ ሽግግር መንግስቲ ምትኻል እዩ ናይ ሽግግር መንግስቲ እንድሕር ተኺልካ ኩናት ተትሪፍካ ናይ ሽግግር መንግስቲ እንድሕር ተኺልካ ናይ ሽግግር መንግስቲ ናይ ሓድነት መንግስቲ እዩ ኩልኦም ዓቕምታት ተጋሩ ኣብ ውሽጢ ትግራይ ካብ ትግራይ ወፃእ ዘሎ ትግራዋይን ሓደ ይኸውን ሓደ ተኮይኑ ድማ ዲፕሎማሲያዊ ሓያል ዲፕሎማሲያዊ ተፅዕኖ ይህልዎ ናብ ልምዓት ይኣቱ ዲያስፖራ ብምሉእ ልቡ ንትግራይ ይሕግዝ ታኡ ዝቐርያታይ ማለት እዩ ግዝኣት መሬት ትምልስ ተመዛበልትካ ትምልስ ናብ ዳግመ ህንፀትን ሕውየትን ትኣቱ ኣብ መላእ ዓለም ዘሎ ትግራዋይ ፕላስ ፈተውቲ ትግራይ ፕላስ ሰብኣዊ ሓገዝቲ ትካላት ወዲብካ ላዒልካ ትግራይ ትሃንፅ ማለት እዩ ትግራይ ናይ ቀርኒ ኣፍሪካ ናይ ሰላም ማእኸል ትገብራ ናይ ፒስ ኮሪደር ትገብራ ናይ ሰላም ድልድል ትገብራ ማለት እዩ ትግራይ ሰላም ኮይነለ ማለት ብሰላም ኣብ ዙርያ ትግራይ ዘለዉ ህዝብታት ኤርትራ ሱዳን ኢትዮጵያ ሰላም ናይ ምዃን ዕድል ኣለዎ ማለት እዩ ዝተረጋግአ ዞባ ትፈጥር ንኣብነት ናብ ናይ ኣውሮፓ ታሪክ ተኸይድካ ብጣዕሚ እቲ ከቢድ ኩናት ዝነበረሉ ዘመን ነይሩ ብድሕሪኡ እቲ ናይ ኣውሮፓ እቲ ናይ ሃገር ህንፀት ሪኮንፊገር ምስ ተባሃለ ብጣዕሚ እቲ ዝተረጋግአ ዞባ ዳርጋ ኮይኑ ማለት እዩ ስለዚ ትግራይ ዝስራሕ ስራሕ ንትግራይ ንተጋሩን ጥራሕ ዘይኮነስ ንመላእ ቀርኒ ኣፍሪካ ናይ ሰላም ሓረብነት ናይ ሰላም ሽግ ኮይኑ እዩ ዘግልግል ስለዚ ሳልሳይ ወያነ ትግራይ ብመሰረቱ ናይ ትግራይ ጉዳይ ዝፍታሕ ኣብ መንጎ ተጋሩ ብዝግበር ልዝብን ምርድዳእን እዩ ዝብል እዩ
زين أتقبل خم غير كاتو علو من إسي تجراي دياسبورا تجراي بوفلاي دلاي سلام تجراي ودف النيو أو سالسة يعني طرح زي خونس ببي تاوز كل بوليتيكا قدام نتأخوين سالسة يعني تجراي ولا خاب واحد خاب خدت نتأخوينه من تروحوا نستود العلامات أتأخذ لله مالتي سوون بوليتيكا ودب أنصار بحزب تجراي هنك أصله تقبلي تزفر ترله ودها تتفطر الله خابزي ناي زنبره مواقر بحادث زنبرح مواقر زي هونس بناي حزب ربحه عرسو من أزغور تكالات ناتو مسرت خد الله ስለዚህ ኹይናት ዝተርፍ ብምህዳም ይተርፍ ነዲሳ ብምስዳድ ይተርፍ አውዝ ኹይንካ ወይ ብምባል ይተርፍ ግዛዕ ይተርፍ ዝተርፍ ተወዲፍካ ናይ ሓበራ መንግስቲ ተከል ከለኻ ይስተርፍ ሓድነት ተምጽ ከለኻ ይስተርፍ ስለዚህ ሳልሳይ ወያነ ትግራይ እዚ ንምስራሕ ይንቀሳቀሰሎ ሓደ ካልኣይ ዲፕሎማሲያዊ ጸውጡይ ንኽገብር ይሰርሐሎ እቶም ኹይናት ኩሉ ዝኽእሉ ሓይልታት بناي سالساي ويانا تقراي صاويعيت تطوخبلو يخليهم يلنا كاون سلازي يتحسب ياو نعدو زفوتو زدلي تطوخبلي يزغبا ነገር ግን ናአቶም ኮስምዕዎም ዝኽእሉ ዓለም ለኻዊ ትካላት መንግስታት ጸጥ ንኽገብሩሎም ናብ ድርድር ክመጹ ጻውጠን ገብራለናት ዋና ናይ ድርድር ናይ ዘተ ድርድር ክነብ ትግራይ ኾውን ኣሎ ተጋር ሓደ ተኾይና አይና ናይ ትግራይ ጸገማት ዝፍትሑ ዝብል ኢና ንቃሳቀስ ዘለና ስለዚ ናይ ሓጺር ዝዩ ናይ ማእኸላይ ድማ ህንጸትን ዳግም ሕወየትን ተመፋማልት ምምላስ መሰረታዊ ረብሓታት ናይ ትግራይ ምምላስ እዩ እቲ ናይ ነዊሕ ራእይና ድማ ሃገረ ትግራይ ካድዩ ናይ ብሓቂ ጸገም ትግራይስ ብዘተ ይፍትሕ ኢልካ ተኣምን ኣብዚ ሕዝዋን ብስሩ ሕጂ ሳልሳውያን ትግራይ ኩናት ከተርፊዩ ቁጥር ሓደ ክሰርሕ ኢልካ ኩናት ልዕሊ ህዝቢ ትግራይ ዝጽዮፎ የለን ብስሩ ህዝቢ ትግራይ ኩናት ድዩ ዝደሉ ኮይኑ ናይዚ ባህግ ዘለዎ ከመንዩ ከም ውድብከ ጽዕንቶ ጌርኩም ትሰርሕሎም ዘለኹም አንጻር መን እዩ ህዝቢ ትግራይ ኩናት ደለ ይፈልጥን ኩናት ብይገ ይፈልጥን ህዝቢ ትግራይ ንሰላም ዝዝምር ንሰላም ዝብህግ እዩ ምእንተ ታ መወቦት ሕለፈን ጨዋ ዝብል ህዝቢ እዩ ምእንተ ከይጋጨ ወጻዕታት እንዲያ ምሽከም ናይ ውሽጣ ወጻዕታት ማለት እዩ እናተበደለ ምእንተ ሰላም ስቕ ይብል ንገዛእቱ ነብፍላይ ናይ ውሽጣው ገዛእቱ ማለት እዩ እና ህዝቢ ትግራይ ኩናት ብሽገ ይፈልጥን ኩናት ይብህግን ኩናት ደላይ ውን ይኾነን ሰላም ይዝምር ዘለ ህዝቢ ትግራይ ግን ሰማዕ የውልን ግን ህዝቢ መራሕት ኣለዎ ህዝቢ መራሕቱ ይዝውከል ህዝቢ ትግራይ ድምፁ መን ሰሚዕዎ መን ርእይዎ መራሕቲ ይዝውከል ማለት እዩ ስለዚ ህዝቢ ትግራይ ደላይ ሰላም እዩ ትደላይ ሰላም ምዃኑ ግን እኽል ይኾነን ሰላም خراغص ተወዲዩ ንመራሕቱ ሓትት ፖለቲካ መራሕቱን ኩሉም ፖለቲካ ውዳባታት ሓትት ዘኽእል ውዳባታት ናጽነት ግን የውል ስለዚ ደሌኻ ትትጉረይኻ ማለት ግን ይኾነ ናይቲ ኩናት ሰለባ እዩ ናይቲ ኩናት መጉዳእቲ ተጠቃዕ እዩ ናይቲ ኩናት ዝሽከም ህዝቢ ትግራይ እዩ መንእሰይ ትግራይ እዩ ዋጋ ዝኸፍል ህዝቢ ትግራይ እዩ ዋጋ ዝኸፍል ናፍቲ ካልኣይ ሕቶኻ ክምለስ እቲ ትገብርዎ ዘለኹም ዲፕሎማሲ ኩናት ምትራፍ ናይ ኩናት ነጋሪት ጉስም ዘለመን እዩ ዝብል ትክክለኛ ሕቶ እዩ ሓደ ብጭቡጥ መሬት ትግራይ ወሪሩ ሒዙ ዘሎ ሓይሊ ስርዓት ብልጽግና እዩ ብልጽግና መሬትና ሒዙ ኣሎ ካብ ሕገ መንግስቲ ወጻኢ ካብ ታሪኻዊ መነጽር ብዙኾነ መዐቀኒ ምዕራብ ትግራይ ናይ ተጋሩ ሕገ መንግስቲ ጥሒሱ ታሪኻዊ መንነት ናይ ትግራይ ጥሒሱ ካብ ህዝቢ ትግራይ ኣሕዲጉ ካሊእ ክልል ሂብዎ ኣሎ ጉዳይ ምዕራብ ትግራይ ጉዳይ ተፈናቐልቲ ናይ ዝኾነ ኣካል ሕቶ ጥራሕ ይኾነ ናይ ኩሉ ትግራዋይ ሕቶ እዩ እዙይ ንኹናት ምኽንያት ዘይኸውን ዘይኾነስ ልዕሊ ምኽንያት እዩ ህዝቢ ትግራይ ይረግፍ ኣሎ መሬትና ተወሪሩ ኣሎ ማለት እዩ ነገር ግን ብኹናት ጥራሕ ብኹናት ህዝቢ ትግራይ ሓደ ተኾይኑ ካብ ኩናት ወጻእ ብዲፕሎማሲያዊ ጸቕጢ መሬት ክምልስ ይኽእል እዩ መንእሰይ ከይረገፈ ንብረትና ከይዓነወ
نابزلا قجت يخيناتن كياتوي صوت بمقبار حتى خملسي خابز ولي سلازي توم صوت نقول لهم زلنا حدا فدرال منجست مريتنا خلق قالوا ايو انكو خينات تغون زلون مريتنا بزي مهاويو تمازالت بزي مملاس يزبليو خمس بتግራይ መሰረታዊ ሕቶታትና መሬትና ይመለስ ተማዛበልትና ይፈነቀሉ ኣብ ኢትዮጵያ ዘሎ ዝግበአና ሃፍቲ ግልጋሎት ንርካብ ኣይንበደል ይንወጻዕ ናይ ኩላና ሕቶ ማለት እዩ ናይ ህወሓት ድማ ልዕሊ ናይ ስልጣን ሕቶውን ኣሎ ስለዚ ኣብ ህወሓት ውን ፀቕጥ ክግበር እንደሊ ቅድሚ ኩልን ልዕሊ ኩልን ትግራይ ተሽንፈላ መንገዲ ሰላም ስለዝኾነ ሰላም ምረፁ እዩ ሰላም ድማኒ سلام زمت دما ناي مدردار عام خاحف بمباليو يو ناي در مدردار عام خاحف زبل دما بفلاي وتغار حادنت يو حادنت زمت دما نخليهم ناي تغارو دبتات زساتف حقافاي منغستي ناي حادنت منغست انتلو يو شو قلوت يلونا نفرحون مريتناون كوينات تاتينا سو شنفنا يوم يلوم سلسقو بزي كوينات ناب دردر يمطو مريتنا يملسنا مالتي ስለዚ እዞም ሓይልታት እዚኦም ንህዝቢ ትግራይ ኣይረውሑን ኣይውከልን እዩ ናይ ሳልሳይ ወያነ ትግራይ መሰረቱ ማለት እዩ ንህዝቢ ትግራይ ዝቁርቆር ማኒ ልዕሊ ኩሉ ናይ ተጋር ሓድነት እዩ ክሰርሕ ዝግብኦ ሓደ ነገር እንደው ኸልዕለልካ ህዝቢ ትግራይ ዓዱ ንምሕላው ዓዱ ንምክልኻል ዝኾነ ኣካል ክግድዶ ይደልን ብታሪኽ ህዝቢ ትግራይ ዓዱ ንሓልዎ ዝመፀ መንነቱ ንሓልዎ ዝመፀ ህዝቢ እዩ ሕዚ ግን ግፋታይ ማለት እዩ من أسي تقرأ عدون محلاهم بلا يفلت من أسي تقرأ يزبل زلو راحت وحاتس نسكم مريحهم تساق وخينات سلازي اللو سلازينا أمنكم بعلهم قلنا استراتيجيك مريحنات ودقة لن يلكم سلازي نقاركم نا نغنتين موتن يزبل زلو من أنت تقرأ موتن زبل ما تسيلا نغنتو متين موتن استوى بطاتناون نغنتو مت أيهون الميتم ናይ ትግራይ ለኣላውነት ራገጽ መሬትና ክምለስ ትግራይ ናይ ኩሉ ትግራዋይ ክትኸውን ዝብል እዩ ስለዚ እዙይ ተገዲድካ ኣቲኻ ዝዕወት ነገር እውን የለን ስለዚ ንትግራይ ናኽሳራ ዝወስድ እዩ ንኩሎም ተጋር ናኽሳራ ይወስድ እዩ ዝብል እዩ ስለዚ እቲ ዋና ጸቕጢ ንገብር ዘለና እቶም ኩናት ዝደልዩ ሓይልታት ፌደራል መንግስቲ ብዋንነት ህወሓት እውን بوانነት እዚኦም እዮም እዩ ተኻሊ ዝግበር ሸቐጥ እዩ ተኻሊ ዝግበር ፖለቲካ ሸቐጥ እዩ ኣብ ስልጣን ንምጽናሕ እዩ ግግር መንግስቲ የግዛዕ ሓቋፋ ይኽበሃል ከሎ ናይ ስልጣን ክፍል ይመስል አንተ ወልዒልልካ ነይርኩም ኣይኮነን ህዝቢ ትግራይ ብምንታይ ተሕወሮ እዩ ዋናሽ ልዕሊ ፖለቲካው ስልጣንካ ህዝቢ ትግራይ ከመገረ ይሕወሮ እዩ ስለዚ ሳልሳይ ወያነ ትግራይ መንእሰይ ትግራይ ይስደደሎ መንእሰይ ትግራይ ይብተነሎ ትግራይ من أسي زي بالله ترفلا بزي من أسي زمت لمعات يلن بزي من أسي عدي تدحنن سلازي من أسي ساتفلو لمعات من أسي ساتفلو ناي تقراي تحنن خل الله وزي دما تقراي نو مش جوز خنا بايتا خل الله زبليو من أسي تخيدكو بعلتي يوصلت أن حيلون ناي مكل خال عمنا تخما يزغيد ندردرونا يبقى بايز ويت صباحنكو أنا يدقوا حيلتا تنطلطيل كاتو غورو قالسي تناي دق حيل خطل مكه خل معلتي يلخا وانا ناي تግራይ መከላኸል ዓቕሚ ተጋሩን ትግራይ ይቆም ዝብቦ ታኡ ተመርኪስ ካ ይኸውን ናይ ደጋው ድጋፋት ትደሊ በይንኻ ተወይንካ ሹማይኻ ጭራራይኻ ጭራርኻ ዓነይ እኒ ቆሊል ይዝቃጸል ስለዚ ቲ ዋና መፍትሒ ኢልና ነብለውን ናይ ትግራይ ብሕታው መፍትሒ እዚ ኣብ መንጎ ተጋሩ ብዝግበር ሓቃዊ ዘተዩ ብሔራዊ ጉባኤ መዋጽኦ ናይ ትግራይ ጸገማት ኢልናይና ንሰርሕ ዘለና ማለት እዩ ዝኾነ ፖለቲከኛ ዝኾነ መራሒ ብጭቡጥ ሓደ ክልተ ሰለስተ ኢለ መድረኽ ከራኸረሎ ናይ ማንት ዝኸደ ዘሎ መፍትሒ ተኮይኑ ማለት እዩ ህዝቢ ትግራይ መፍትሒ ዝደሊ ህዝቢ ትግራይ ብዝኾነ መንገዲ መፍትሒ ምጽዩ ሰላማዊ ህይወት ሰላማ ዝተረጋገፀ ዓዲ ክረክብ ይዝደሊ ስለዚ نحن نقول زلنا دبلوماسيا وزقطزي مرحتها هيمانات بوليتيكاون سيفيلاون مرحتي أو تقرأينا بزتر نخبط تزحلفوا خلت عمتات ثلاث عمتات زوتو مكورة تسفى بزي مقرأ حزون ختصرح لكم إلى يزحس
زرعلهم إلى حسب حزين دي مستر حاو خمزي زبل صلمات وصبا يخسر حزقبو أبويا زبل عديات زبل تمهاركيه تصعنلن زبل فتاو تግራይ ናይ ትግራይ ተወካልየ ዝብል ግለሰብ ትካል حس يخسرح زلو من اسي تግራይ ፀዊቦ ከሎ ይخسرح زلو ትግራይ ጨኒዕዋን ሃሎ ይخسرح زلو ትግራይ ተባድም ያ ዘላ እንድሕር ሰሪሕና ንፈትሒና ዘይፍታሕ ፀገም ኣይገጠመናን ባይዘወይ ኣብ ትግራይ ዝንሄ ፀገም ዝፍታሕ ፀገም እዩ ህዝቢ ትግራይ ንምሕባር ዘሽግር ህዝቢ ይኾነ ኣብ ዙርያ ትግራይ ዘለዉ ፀረ ትግራይ ዝንቀሳቀስ ሓይልታት ልዕሊ ህዝቢ ትግራይ ዓቕሚ ይኾነ ብጣዕሚ ፀጊሙ ዝንሄዮ ነዚ ናይ ህዝቢ ትግራይ ዓቕሚ ንምጥቃም ዘኽእል ፖለቲካዊ ባይታ ፈጢርካ ኣብ ምኻድ እዩ እዚኣ ከዓ ነየኒ ብፀቕጢ ተገዲዶም ክመፁ ንገብር ኢና ንቃለስ ዘለና ይፍታሕ እዩ ተስፋ ዝቁረፀሉ ኣይኮነን ተስፋ ቆሪፅካ ናባይካ ትኸይድ ስለዚ እዘተ ውሽጣዊ ዘተ ቁፅሪ ሓደ ናይ ትግራይ መዋፅኡ እዩ ትግራይ ሓደ ተኮይና ከዓ ኣብ ዙርያ ትግራይ ዘለዉ ህዝብታት ብፍላይ ምስራዓት ኢትዮጵያ ብሰላማውን ዲሞክራሲያውን ዘተ ብፀቕጢ ተገዲድና ናይ ዘተ ዝርፍ መፅ ምግባር ህዚ ሰላም እየ ዝደሊ ትማሊ ጠቅላይ ሚኒስትር ኣብይ ኣሕመድ በቃ ፃውዒት ሰላም ምፅሒፍ ኣሎ ናይ ማን ሰላም ተዝደሊ ንምንታይ ምዕራብ ትግራይ ሒዝዎ ዘሎ ናይ ማን ሰላም ተዝደሊ ንምንታይ ኣብ ተማዛበልቲ ተታሒዞም ዘለዉ ናይ ትግራይ ጉዳይ እንደንተጋሪ ይደፈልና ታገ መንግስታዊ መሬት ትግራይ እንደይሃውና ኣብ ትግራይ ዘሎ ፀገም መንእሰይ ትግራይ መፍታሕ ተኣውይዎ መንእሰይ ትግራይ ኣብዙ ተገጢዩ መሬቱ ህጊሩ እዩ ኣብ ክልተ መሓንቆ ስለ ዝኣተወ እዩ ርእሱ ምድናን ወይ ከዓ እኒ ካሊእ ኣማራፂ ወሪፁ ዘሎ ስለዚ ተዋና ጠለብ ኢለ ክነግረካ እቲ ዲፕሎማስያዊ ፀወጥ ንገብሮ ዘለና ኣብቲ መሬትና ዝወረረ ኣብቲ ነጋሪት ኩናት ዝጉስም ዘሎ ኣብቲ መንእሰይ ትግራይ ንሃደነ ዝውዕል ዘሎ ብሓይሊ ዝገፍፍ ዘሎ ህወሓት ኣብኡ ይትፀቕጥና ማለት እዩ ንሶም እውን እዮም ንኩናትን ንግጭትን መበገስ ዝኾነ ኣለዉ ንምባል እዩ ትግራይ መዋፅኣ ሓደ ብሄራዊ ዘተ ይልካ ብሄራዊ ዘተ ክንብል ከለና ከመይ እዩ ማለት ዋላ ህወሓት ምስ ናይ ምሁራን ወሎ መራሕቲ ሃይማኖት ወሎ ናይ ህዝቢ ወሎ ብትግራይ ደረጃ ኮንፈረንሳት ብሄራዊ ዘተ ይካየድ ኣለኹ እናተባሃሉ ይካየዱ እዮም መን ተተሳቲፉ እዩ ትክክለኛ ብሄራዊ ዘተ ተኻይዱ ዝበሃል ብስሩ መኒ እንተመሪሕዎ ኢኸ ትክክለኛ ብሄራዊ ዘተ ኢልኩም ከም ውድ ሳልሳይ ወያነ ትግራይ ተኣምንሉ ከመይ ክኾን ኣለዎ እቲ ዘተ ማለት ሕዚ ናይ ስኡል ከም ትግራይ ናይ ዘተ ናይ ኣኼባ ፀገም የብላን ኣብ ዩኔስኮ እውን ክምዝገብ ነይሩ እዩ 64 መዓልቲ ብዙሓት ኣለዉ ዘተታት ይካየዱ ይበሃል ብሄራዊ ዘተስ መዋፅኦ ትግራይ እዩ ክንብል ከለና ከመይ እዩ ብደንቢ ተኸታተልቲ መደበልተና እውን ክወርሃሎም ከመይ ዓይነት ብሄራዊ ዘተ እዩ ዝድለ ብሄራዊ ዘተ ማለት እማኒ መረድዳእ ንወሎ ዘተ ንወሎ ዝደለይና ሽሙ ንሃቦ እንተዋና ኣኼባታት ንዓተ ማይ ተሽሓት ኣኼባ ትገብር ኢኻ ስኡልካ ዝኾነ ኣጀንዳ ምውጋዕ ማለት ኣይኮነን ናይ ትግራይ ቁልፊ ፀገማት ይፍለጣያን ብሄራዊ ፀገማት ኢና ንፈልጠን ኢና እዚ ኣብ ብሄራዊ ዘተ ንብል ከለና ብምሉእ ህዝቢ ትግራይ ኣኪብካ ወይ ከዓ በብወረዱ በብጣውኡ በብልምዓት ጉጅሉ ኣብ ዝኾነ ኣጀንዳ ክዘራርብ ማለት ኣይኮነን ናይ ተጋሩ ሓድነት ዝዘርጋ ዘለዋ ወይ ዘበኣሳ ዘለዋ ኣብ ምንታይ እያ ተን ንግጭት መንስኤ ትኸውን ዘላ ሓንቲ ዋናታ እያ መንግስትነት እያ መንግስቲ ትግራይ እያ መንግስትነት ኣነ እኔ ምእንተ ስልጣን ገለ ይኾነን ሓድነትና ንምምፃእ ተባሂላ ኣንተ ዝበልኩ ሕዚ ድሕሪ ጀኖሳይድ ኩናት መንግስቲ የብልናን ዝተመረፀ መንግስቲ እውን መዓልቲ እኺሉ እዩ ብውዕል ፕሪቶርያ እውን መንግስቲ ፈሪሱ እዩ መንግስቲ እንድሕር ዘይብልና መንግስቲ ከመይ ጌርና ኢና ከነቋቁም እቲ ሓደ መንግስቲ ዝቋቋመሉ መንገዲ መረፃ እዩ መረፃ ክትገብር ዘይትኽእል ተኮይንካ ከዓ ነየኒ እቶም ዘይጋታት ብዙሕ ክልዎም ውዳበታት ወይ ብዘለዉ ውዳበታት ወይ ከዓ ብናይ እሊት ብናይ ልሂቃን ምርድዳእ ዝፍጠር መንግስቲ እዩ ንህዝቢ ዝመርሕን ዘነቃቅሕን ዝውድብን ሊቅ እዩ ናይቲ ህዝቢ ላዕለዋይ መርአያ እዩ
تليق مالتي أب هيمانتي هالو أب تمرتي هالو أب أكاديميكي هالو أب بوليتيكي هالو أب خالت سيفيلا ودابتاتي هالو يتهزبي بزتفعل عليه من قد يقلصوا ساعتهم خينهم مالتي وعلى قطعنا هزبوا كلنا أي هالو قلنا تهزبي مرحو ينقحوا نساتهم يوم وزومهم زيهم زوالو الهيك عن منقستي بمزراب بمرراء ينقحوا ويقطعتها خان أو سرع مرات أتأتو ناشجر سرعات غيركا تناشجر سرعات مرات أتأتو تأوست مرات منقستي ما هزب مرات أدمّا هزب منقستيو زوج أم حقتاتن أواجاتن هزب سلاز مرات هزب سلاز وكله هزب يحاور له مالتي ناس سلام تخيل حزبهم يلا نا سمرت منقستي يلا تخلتشحن عسر تخلتن استجوار منقست كلات ناس تتلفنا له منقستي حدا بتخوينات فوريسو قال أي ولا نسو أي فرس مليسنا ينازل بالحساب تليو مع التحاليفو قلتشحن عسر تخلتن مرات أزجورنا كوا بق أنا حاجة منقست حمشت عمتي يزبل حمشت مالتهم حمشت يا أهيل الله خن مرات هنقبرينات وهايلنا مرات آتينا بدحري دحر خلتشحن عسر تخلتن أو تجراي استجوار مرات أون حمشت عمتي دحر رأيع حمشت مالت حمشت يا مرات أخطأت لكاوي وين يسمع منقست تكل لك سلازي تهاب تجراي بفلاي بوليتيكا وحيلتاتن ودابتاتن أو سراويت زليهون أو بوليتيكا ودواس زليهون بقول زليهون واتيبر تنوانا ناي بأس من شخينا زنيها حاقافاي منقستي بمرد دا نتخليو ناي شقر منقستي تاوزي من يزعنك تزلو هو حتى يفعلون حيل النيوم سراويتون أنا زي خليه أنا محاورون لنا جنزون لنا تهيدانهم غيتهم سو إمبي شدو نعيز جبني ولا تمريت أيه ولا معلتي حلف قال لي جبر أنا يبقى حيل زلنا تهيدانهم تجبرايو تجراي ما تهيدانهم تجبر من مختم تصيت أنت تهيلو تجراي نخورن منتن يكالسيو كل تجراي ما يتركب ناوزل نحيزاتو تاو تاخينو قالينا عفار خيرو قالينا أديس أبابا خيرو تعم زي رخون بقى مين مرحان قال ستطوعهم منين قالسن تشدي لله مالتي حد نتيجه الله حد نزمت صمتولكا نتزي بزو كل وما راحتيو سلازي سالسا بيانا تقراي حق اوزته نغبر خبل خلو ات نايت زته وصيت حقافاين نايس ممعن منقست متخال مالتي نايس ممع منقست تدخل منقست نايو كلهم زغطو منا صغامات ناي خوينات يخون ناي قطبا يخون ناي دبلوماسي يخون تግራዋይ አይሸንፍን ተወዲው የሽንፍ ይትረፍ ህዚ አፍቲ 2013 ዓለም ብሙሉ እንትግራይ ኸው ይኸጨና ኸለት ኳስ ህዝብ ትግራይ ያሽንፍ ምን ተኸነሽንፍስ ናይ ሓዋር መንግስት ያለውና እዩ ቃል ትርጉም ይውልን ዘተ ማለት ተዘይ ኾይኑ ትንሪእ ዘለና ይውጽይቱ እዩ እዚ ዝሕምስ ዘለመንዩ ሕወሓት بخمي أغلت تسنتيو تحدنا وشوي خيد تحدنا بس مراي خيد ترجم يقولن نبلسقنا دقيف كان في تجراي ما تخاطر سعر كون خوينات يخاطر شنو فلها هزب تجرايس نا خوينات ميدا خاطر جور الله مس اسمرات تطقيها نا خوينات تاتي خون تجراي عود خوينات خاطر جور الله خوينات اي ربحنا نبل نحنا بس لا خوينات صب زبنا نيو تجادلت يتحكمون هزب تجراي أقصل خوينات ينيو ببوتو ببطاوي ببورودي خبد شجر ينيو مجمر ازي تحلو بردينا نمزلنا خوينات يندلن سلازبلنا يترف ناتي غمغم خوينات تولدي بانك تعطيكا بقى التجارس اكل ايثيوبيا خمزه يكونناس درجه تبنتسيو خويناتس ولعوا وي ان هي يزبل لك زلخو بهراو زتتو لزلخا لكعيو هزي بريتوريا اوريدي فوريسيو خمت زولكايو مرص احتكاي تخونكا نابعلو معبي زبهل له معزبي ناب حق هز تግራይከ መረጻ ተካይዲ ፈቅደላ ዲት ዘሎ ኹነታት ቲ ተማዛወልትና ትሪኦም ለኻ ብዝቢ ይውልዑለው ኣብ ቸንዳ ኮይኖም እስካብ ማዓዝዩ ቅድሚያ ናይ ቅድሚያ ዝብሃል ኣሎ ሕዚ ንኣብነት ኣብቲ መንግስትና ተመሊሱ ተዋሃይለሎ ተመለሰ መንግስቲ ግን ሓቋፋይ መንግስቲ ክኸውን ኣለዎ ግን ተዋሃይሉ ንኣብነት ስማይ ዋዕላ ፓርቲ ባይቶና
ونات توسن وكلنا حزام آتيم الله سالسوا يعني تجري كو وتوتو هايلكم نيركم دو أوزر لخونات هاتون بدم بمبرة التولد صبوي هو مجمرة مستخينات هتحزكها خينات يندلن سلزبلك خينات يتعرف أو يسوي زخنا مرمر منير اللي خينات تعرف الأجاب قدر له لك عنده تجري حد النت عند حرق حيلا فيدرال منجستي فرح من كيفتو مريحنا يبلنا مالتي زي أخالي يتركم يا بالله حد النت نان حيل جن حد النت ناز زحيل نحد النت منجستي نايس من منجست نفت أريا زي أنا قد زتي يا بلا كله سلز بزي أخوينا تتطرف تغليا أفتو جنسا ويداو هنا تجري وجن تسليفو زك على سنو برمعات سقط فتر العام زلوا تجري وايكو مسارحنا يدك حيلتات وين اليوم نسو مسارحنا يدك حيلتات غيو ونس أفت تجري مترافيك كأل نيرو سلست عمتكو غيرنا نينا دحرو على البوريتاريا زي كأل خوين يخونن زقلن زمرحن اتوهم برس لزي حازوي يزلك اللهم حاده قال اي اب تግራይ مسناي تግራይ ፖለቲከኛታት ሱኢሉ ቢፌክ ዝመስል ነገር ቢቃል ዓለም ነገር ይፍታን ነገር ቃል ዓለም ውጽኢት ከምጽይ ይኽእል ኣብ ትግራይ ሕዝብ መንግስት ተመልሱ ገለመለ ተዋሂለ ለሓደ መረፃ ህዝብ ትግራይ ብዝመረፀ መንግስቲ ይኽመሓደር ኢልና ኩናት ዝኣቶ ዓዲ زتو خيناتو نستولى عد ويمرت أزجبارة من قستي همش عمت مسحلة فن دجنا نزل عالم حادق زي سلست مرت كيتو هاي تقبلنا تيولن بزح سوي يقبلنا اللي مالتي زخون أكل سالس سوي يعني تقرأ آتيهز دموز غلي خلي دموز يخون نجن تقرأ زاد حنا زخون سمنا أوصل زاتو تقرأ يد حنا تقرأ تدحن بسم معيو نعوز بليه خمس لك هذا اللي مالتي نبعل تهزله كمليس زبل من قستي أي تقبلنا تيولن حق وطيو نايس من قست غنتكلنا تقبلنا بحيل يوناب سلطان موصين يزو لك الله بحيل دما حزب تقرا تصعانه خلهاس اي امبلاكا حيل نغزي خسرع يخل ግን ዘላቅ ሰላም ግን አይምጽ ስለዚህ ቲ حد መንዩቲ حدነትና ዘርገለ ዝብልስ አልዒለልካ ታ መንግስትነት ያይለካ ታተባስ ዘላን ሳያ ታው حدነትና ዘርግ ዘሎ አትሞስጥኻ ፍንጫላት ህዋሓት እዮም ገሊኦም አውዚ ኮይኖም ገሊኦም አዲስ አበባ ኮይኖም ተሞዚ ዘለው መንእሰይ ይሃድነለው ተበዲስ አበባ ዘለው ከዓ መንእሰይ ንኽመጽ ውጽ ይብለሎ ክልቲኦም መንእሰይ ትግራይ ካብ ትግራይ ንኽጠፍ ይሰርሐለው መንእሰይ ትግራይ እንዲያ መብዓድ ኮይኑ ተወዲሩ ልምዓት ይኣቱ ነቶም ጭቁን ወመራሕት ይገጥን ለውጥ ከየምጽ ክልቲኦም ተናውዮም ሰርሐሎ ባይዘው አዲስ አበባ ከይደላይ ለውጥ ስለዘበለ መንእሰይ ውጻእና ወለድ መንእሰይ ታብ ትግራይ ተወጽኢዳ ትለውጥ መን ይኸምጾ መንእሰይ ትግራይ ንአዲስ አበባ ስለዝኸደ ቢናይ ፌደራል መንግስት ተሓንጊርካ ምጻት ኮይኑ አይደኖ ሱን ሰርሕ ይመስለንን አነ ኣብ ትግራይ ለውጥ ዝደልሰብ ኣብ ትግራይ ብዝግበር ቃልስነ ኣብ ትግራይ ብዝግበር ውዳበታትን ኣብ እዩት ኾውን ዝግበኦ ኣብ ትግራይ ትውደብ መንግስት ተገዲድ ናብ ዘተን ምርዳእን ይመጽ ናይ ሓድነት መንግስት ይልወካ ትግራይ ሓቢርካ ተሽራግር ዝኾነ ሓይሊ ብምውቃዕ ዝኾነ ሓይሊ ብምቅጥቃጥ መፍትሒ ይበጽ ዲለ ዘኣምን ኣነ ንተጋሩ ማለት ስለዚህ ኣብ አዲስ አበባ ዘለው ፍንጫል ህወሓትን ሰዓውቶምን ወይ ከዓ ዘሎ በስመራን ግዛዓን ግጹምደ ግዛዕ ኢሎም ዝንቃሳቀሱ ናይ ህወሓት ክልቲኦም ተማሰል ብውጽኢት ሓደ እዮም አዲስ አበባ ዝግበር ዘለም ቅሳስ ብሙ ትግራዋይ ሂደም ይባሃል ኣሎ ትግራዋይ ምሳደመ ታው ማለት ታው ኺናት ከመልጥ ይኽእል ተዋሂሊ ዝሕሰብ ግን ኺናት ተተወልዑ እውን ያውዩ አውዚውን ያውዩ ይትረፉ ውሽጥ ኢትዮጵያ ይትረፉ ውሽጥ ትግራይ አቀርና አፍሪካውን ህኮት ይፍጠር መፍትሕ ይኾነን ትግራይ መፍትሕ ዝኸውን አውሽጥ ዓዲ ብትኮሮ ውዳበን ቃልስን እቲ ውዳበን ቃልስን ድማ አፍቶም ናብ ድርድር ቢሉ ዝኒዮ አውዚ ህወሓት ተገዲድ ናብ ድርድር ክመጽ ናብ ብሄራዊ ጉባኤ ናብ ብሄራዊ ዘተ ክመጽ ብምግባር ጥራሕን እዩ ታው ትግራዋይ ክልተ ፖል ምእማጥ ወይ አስመራ ወይ አዲስ አበባ እዙ ይኾነ ይባል እቲ ትክክለኛ ኾውን ዝግበኦ በስመራ በመሕጋዝን በፌደራል መሕጋዝን ዘይኾነ ትግራይስ ናይ ተጋሩ ውዳባታት ብሙሉ ዓቕሞም ኣብ ትግራይ ሸኺሎም ኣብ ትግራይ ኣብ ዓርሰ ምርኮሳ ማለት ዓርሰ ምርኮሳን ኢኮኖሚ ኾውን ይኽእል ኣብ ዓርሰ እምነት
زودة ودابتاتي تقرأي خد إحنا عزقل تقرأي حدا تخوينا بدحريو مسمني وات أنون أدلا يتخوينو ناي كالكوليشن ناي حساب ناي قمر قد عايز فول تزي خوينو تودي سوا خير زل حيلون هم ناي سرعة بلسقنا تنتلتي لك أيو أنت قرايز تمس زلو توزيني حيلون هم ناي شعبية تنتلتي لك أيو تي نجاري خوينا سبستم زلو هم ناي زو تقرأي مولع عمي أيخونن خوينات تخوينو كاس وكا وخينات وكا بكا كلهم نجارات تعصيم خنا خوينات تأتي كاس ناي زو تقرأي عمي تعرف أفتح جرايز اللي هو أني ها مولاي استقبل تقبلك أم تخلتشين 10 سنة رأينا لذي هاي تجرايز the best قدامي مواد هزون زهتي سلاز ولا نايمة سلاز وا سأطلع نقبر لنا هنود ولا هنجدد لنا نبغب للو هزبي بمهدام بمحفاء بقلم الأول مفتحي متسن أمبي ما جمرة ما راح تتجري حدا خون قبل اللو من متسن أجر يلا خسر يخلق قالت عيخ لكن العلماتيو خوينات قل موتيو واقع خات قبل أكالي خات قدل هادي مكون جنة سخون وبوتها يلا خوينات تتجميرا ودي سواون خالي environment ياخد قوون تاب ودي سوات وصي خاف قد عرون أنا أسي تجارو زخون ولون فترة لنا ناس لذي جزا خات عري تتعري جزا دمان تجارو كلهم تجارو متشوي خات قبر وزين نقبر ما تصير فترة لنا مالتي أوشتنا جزنا إنك عرينا أبي حمر سلزرق منايو ويسياس سلزرق منايو مفتح يهوبنا جمريا وشت قايخات عروشت قايخة حد النت منكس تتأكل سال سويا نتقرأي تعرض الله سال سويا نتقرأي بدنا يدي سابانا ودنا يسمران وجلة مفتح أيهوبنا يدو بينو تأوز بالزلة تتقلني مفتح نسوي أقولتي سلطان تركب تقول جزعة تركب جن تجرايات إحنا تجرايزات إحنا زيو هاي تجراي رئيس جهادهم بزمن قد زيو إلا أنا نعمل أو جري هذي تجرايس أب عرس أمنتها تأمم من اللوازول كيو أنا وني اسمروا لي تجراي تحججت إموازني هنا بيرا هلا وحدا جاجن بصرو حزب تجراي ولا منجس تجراي بزجبا يرد اللي الكتأمن بصرو كم ودب سالساوي أنا تجراي كبصرو شركنا يدلين حزس تي أصل الفقرنا أفريقيا تاريخيو تجراي زلات اللي كنتات عن تورينا ينا أب كل تي عرس أمنتها خويناس شركنا يدلين وانا أخمت أكا زخانة حزبي زخانة أكا مزلو عادي نتصوغو من مفتحي لزا أمان اللو ركباتي فتمي ركب زي فتم خويني يخوانا نورون خويني يخوانا نسقامات كان مفتحته لهم نجارات وملهم عليش كات سريعة ركب زي يكبروني خنا ركبها أنا يعني عمس فترة الكات هوي نستقوم بالليها الكات سلمت عدن بهالنجار يلا أرجن ركبات كان انتهى هون الله رابحة مسرت جبار خون الله لا أخاين تلا أخاين خوون يقول نقصن باريان خوون يقول ركبات كا تمحزنة طوله تمحزنة تقول لك خلو تقليل كات تطفع عينك تطولي بالكات مجمرة بخل تقر خان درجات مجمرة عندنا يتقرأ عام كون سلدي تقبر مجمرة أنا يتقرأ حد النت ودم مسبل صدقنا خوين كا نحدا حيلي مش شعبية خوين كا نحدا حيلي متقارو تقارو خل تتمر الكاس حدتها خويناتنا بزمت هم كوي قطي من نازلني تقارو ما مجمرة أب خبيد أب فتاني أب بهراوي نايل لو حدقا تزغف إيه ترمو يزي تزغف إيه قاليو ندينا نينا انتينا لعلي قربتنا خرق زين خل لعلي ودواوين والكاون هلاوي تقراي ندتحل مجمريا تقراي تولخ عمنغو تقار بزقبر ناي حادنت مرد داعي لك الله هاو تقراي حاده تخوينا بس دلايا ركب تفطر من انت روحه تقراي مالتي شعون تشنفون تسمعنتون يلوا زيتنا انا اون تخون ربحه وين مع ربحه مسرت جبر ركبون يلوا تم جبريا هاي دقوا حيلتات ونص اتخون هيزب تقراي تاريخ ون ازيو نهاياتنا تاريخ ازيو وزينا عندكم زغبنا هذه وزينا بونا هرد ازغبنا وزينا خنمصون هذه
أزي بونا نخرجدا جزانا عطينا من أنت بوليتيكا هالك زعزي خونس جزانا الدراشنا عطينا خم تجار نمكر نخلال لنا إذا أدمّا أبت جراي خنجبران دللي إذا أنا خيط خوون دمّا أبت جراي زلح واحد ينجي أجر حزنان يزلك الله تمنا بدي سواز خدو ناحي واحد أكلات خالت نون توزي زل ناحي واحد وأنا علامة ما تقدرت يوم اللي أمن عنتو نجيرك كاي من سيت جراي توديو أو عد خي يسرح أو عد بوليتيكا وتجمعات خي يفتح هدم زول تهينو أي كلاسنا الله من سيت هديم ودا من يخبل ناي جيوغراف قد أيوهن من سيت جراي ثاب تجراي توصي ماني بوليتيكا وقال سيت رف جبر نتها علتاوي مسحن درار من وريتون بتعميات خوده تجراي كويس بزي الله بايزوي دي سافاز هون اسسمنت غيرنا يرح نغركا ادي سافا 5000 زنبره غزا خراي 20000 يخويد زنيا 20000 زنبره غزا خراي 150000 قال يخوينيو تجراي زلوا غنزو اخيد يفسسنلو تجراي يبزبز يزلو تجراي يبدل يزلو ينقالات عيزلو اب عدو مربوتو منبرسينو አዲስ አበባ ኸይዱ ግን ይዝበዘሎ ይብላዓለ ይጋጸሎ ጨኒቁዎ ትግራዋይ ስድሩ ሒዙ ጻውንት ሒዙ ይሃድመሎ ካኹም ዝይዘለኹ ዘመን እንታይና ክድርኢ እዚ ኮይና መፍትሕ ንገበረልን ብል ዘለና ትግራዋይስ ትዝኸድ ዘሎ ትግራዋይ ማኒ ብቁም ነገሩ ታብ ትግራይስ ዝሐሸው ስናይስ አፍቶም ጀነሳይደር ዝፈጸሙለይ ዝመርሑ ዓዲ ይብለሎ بوزي لبل يتقرأي تسمعي تقانزو نقلز زلو بحمش تشحو زي زنبر زنبر تخاري وسب 20 حنا خفلخ نبري مرص الله تسكيفو فريعو مالتي ግን ንሳ ገይሩ ንሳ ዘሐሸቱ ሕስናት ስሙ አላ ሙዚነት ሆነታት ሙዚ ክንፈትሕ ተኾይና ኡዚና ረአየ ዝድቅስ ሃይማኖት ቦ ኡዚና ረአየ ዝድቅስ ፖለቲከኛ ኡዚና ረአየ ዝድቅስ በዓል ሃፍቲ እታጸገም ናብ ጎዝእት መጽያ እታጸገም ተኸቲላ ተኽትወደያ ኣብ ሓደ ሰብ ትቆውም ይኾነት ነገር ተተዋላሽ ናብ ሕድር ገዛያ ትመጽእ ኣፍቲ ጀነሳይዳው ኺናት ሪኢና ያይና ኣብ ትግራይ ያህልኽ ኣብ ትግራይ ወጻኢ ትግራይ ሲኤል ያ ኾይናት ምድር ነይራ ኣብ ኣያት ኣትሕዙን ማለት ማንኒ መይት ጥዑበድ ኣዲስ አበባ ይኹን ኣብዚ ይትሆን ስለዚ ኣብ ትግራይ ዘሎ ስርዓት ከነዕሪ ንንቃሳቀስ ክንኸለለና ኣብ ትግራይ ዘሎ ስርዓት ተዓርዩ ናብ ትግራይ ዘሎ ተምሰጉ ሰግ ሓይል ተልዩ ሰግ ትካል ተልዩ ትግራይ ተዓርዩ ክዕርዩ ንስውን ኣብዚ ዓሬት ትግራይ ማን ኩሉ ይዝምችዎ እዩ ስለዚ ትነገር ኣقليልካ ናይ ምርኣይ እንዮ ትናይማ ነፍት ህዝብ ዘሎ ቃንዛ ስምዒት ዘይምርዳውን እንዮ ኣተውን እንዮ ማለት እዩ ሕድ ትግራዋይ ካብ ትግራይ ወጽዩ ዝረኽቦ ዘሎ ስቃይ ባዕሊ ይፈልጣ ተዋና ግን ከልዕለልካ ዝደሊ በኣማይ ተሻሓት ንአዲስ አበባ ዝኸድ ዘሎ ትግራዋይ ታብ ትግራይ ሰብ አዲስ አበባ ውሕስና ይስምዑሎ ማለት እዩ ከምዚ ዓይነት ስርዓት እንዮ ትግራይ ማለት እዩ ከምዚ ዓይነት ስግኣት እንዮ ማለት እዩ ውዙ ብዘይወዓል ሕደር ክፍታሕ ዝግብኦ ማለት እዩ ምናልባት ተሓትት ዝኽእል መንእሰይ እንድሕር ኸይዱ እፎይልና ክንሓዲርና ዝብል ዘላቕ መፍትሒ ዘይኮነ ሓሳብ ተልዮ እዚ እውን መፍትሒ ይኸውንን መንእሰይ ዘይብላ ትግራይ ዓርሱ ከላኸል ዘይኽእል መንግስቲ ዝኸውን ኣሎ መንግስቲ ተኣኻትሎ ዝኾነ መንግስቲ ወለ ግዛዕ ማለት እዩ ምሳሌ ወያነ ትግራይ ከም መንግስቲ እውቅና ይንሆን ናይ ስምዕ መንግስቲ እውን ይኾነን ትግራይ እውን የድሕኒ ኢልና ኢና ንኣምን ስለዚ እቲ ትግራይ ንየ ሽግር ነቲ ንሕወሓት ጥራሕ ብምቃስ እውን ዝፍታሕ ኣይኮነን መንእሰይ ትግራይ ተወዲኡ ክፈትሖ ዘይምኽኣል እውን ተወቃሲ እዩ እቲ ታብ ትግራይ ኣብ ካሊእ ቦታ ውሕስና ኮነኒ ኢሉ ትግራይ ገዲፉ ዝኸድ ዘለዉ ተወቃሳ እዩ ተወዲቡ ሂወቱ ክሕሉ ተወዲቡ ዓዲ ከድሕን ተወዲቡ ንብረቱ ከድሕን እናተገበኦ ይመልቕ ይኸደሎ እሱ ተሓታታ እዩ ትግራይ ንኩሎም ተጋር ማዕርያ ትውፅሖም ኣውዚ ፀገም ተልኢ እቲ ፀገም ኩሉ ተወዲኡ ክፈትሖ ዘለዎ እከለ ፀገም ስለ ዝፈጠረ ኢልካን እከለ ናረገምካ ጥራሕ መፍትሒ ይመፅእ ኣካልቲ መፍትሒ ምዃኑ ይባይዘወ ኣካልቲ መፍትሒ ኮይንካ ምቅላስ እያ ህዝቢ ክድሕን ዝኽእል ማለት እዩ
من زب بقى دق خاب بمهدام وي بجزع بمقبار أو زبق يقنا بدحر إخي من سيت جرايس هذا منايو كده خينات تولعه بالسجنا سعره بالسجنا دي حسنا خلك صحانكو بقول بلدي خات أمنو يقولون مفتيحو أو عدها كل خات وديك إيه خات دول يسرع تتكل زلك وحسنا سمعك سرعة تتكل زقبك على الغيها إزي آية خمسة سويانة تجراي خم بوليتيكا ودون تأزي فتاني هنا تغير وزلو حزب تجراي خاحو حتوصاي تودي بكام كلاس خم بهلون خم تاريخون سلا زي نبره وي حوحتي تقف وي سقيبل البوليتيكا والدواتات امنت يسئن البوليتيكا والدواتات امنت سأنا ومهور امنت سأنا من اسي ناي بعل خاتتك تود وتفتر تقالس عدها حارات وتص عدها ناي سلام ناي لمعات تقبر مسهادمكا او عدماتكا باريا خوينكا خات نبر نهاياتاتكا تاريخ بنص يخونا نهاياتاتنا تاريخ نص يخونا تግራይ እኮ አክሱም ስልጣነ ዘአክል ዝወነነት በዓልቲ ታሪክ በዓልቲ መንነት ዓደያ ከምዚ ዓይነት ተወግሶ ይወስድ ዘሎ ትግራዋይ ኢለ ዝኣምን ሕዚ ኣነ ንሕወሓት ነቲ ሓደ ጥራሕ ብምውቃስ እውን ዝፍታሕ ነገር የለን ትውቀሰ ዝግባእ ክንቆፈ ቃላዕ ዝግባእ ብዘይ ምሕረት ቃላዕ ኣሎ ግን ኸ መንእሰይ ትግራይ ትወዲው ቃለስ ኣሎ ንምንታይ ሰላማዊ ቃልሲ ዘይመርጽ ንምንታይ ምህዳም ይመርጽ ኣሎ ሃዲም ኸይምቹ ወለዶ ብጣዕሚ ጠቃሚት ነጥ ዘልዕልካያ ገረ ንውስናት መራሕቲ ሕወሓት ከም ዝዘልካዮ ወይ ንሓደ ወዲ ሕወሓት ጸሊኤልካ አንጻር ትግራይ አንጻር ህዝብ ትግራይ መርዝና ነዛሓኻ ክትዕል ክትሰርሕ ከብስሩ ከም ሓደ ትግራዋይሲ ኣጋብነት ኣለዎ ዶ ንህዝቢ ትግራይ لي أبي حمد سأل الله ويلا من زيناته أنصار حزب تجراي تاع مالتي عملت قبل على حزب تجراي جنوسايد كفتسهم كله تجاري نورون كانوا لين خيلن جن بأبزحة أورومنا محرنيهم تي محاورة ميديا يكون تخلي سايكولوجيكال وارز مرحوز نور حزن السوم وفيلهم يوم عرفهم يوم زلوا فتو محاورة ميديا تأتو بكا ناي سراويت من قصة أسور له زي تجبر ولا ناول زمر حوز له تجاري سكابتي جنوسايد أي تفتصمنا عينات يوم زخر زلوا سراوي تجرايس دك أنسي عمس اللون والنيرو بامه سمعها تخنك بميديا زاكلي بصرو مجلس ونك عليه إني دامر أي حياة ولا إلا كله صنح لهم كالي قسمعنا يزول لك هذا بصروسي كمت أنت جرايس بصرو عمنت أين وديقنا هنا تزجبر زول لخ زي سايت بال أنصار سرعة مكلاس أنصار تجراي خمس مكلاس غير كام حساب اليوم زي كي كايو أنا أنصار مرحتك على سخله كمان صار تجرايز تو على سجير كام سألن نبروباغندا هالكي زجبر شفت نيو بخال إيمول كعجن نحوات نختركب وين زخنا وداوا نختركب رابحة حزب خان جزءات كان حليف كان مهاق عن يعني نيو تحمام قلتي مزغور حيلتات نيو مسار حصلا ازخونو نيو مسار حق دماوين حيلتات زخونو نيو زيهم نخننو ملنا منياتو نحوات مقام خالي مريت كان حزب خان محلع قالي نمنتاي نافت برك وصيحم زول خالي تاريخ الله اخوون يلون فليخا اخا نستطفاتنيا تقطم زلك كامبر كل غزي او زخونه ايوان او زخونه خنتا مس حزب خا يخطط وقت بالخلك زغباكا حزب خا خبدل خلو كل غزي تبدل خابز مص يمصا مس حزب خا يخطط وقت بالزغبايو وزي زطحص حيلታት ቃለሶም ማለት እዩ ነው የለው ክትል ከመቀርካ ትخيل ተደፊኦም ይኸዱ አንጻር ገንዘብ ብዙሕ እዩ ኣነ ዘውግዕ ዘለኹ ናይ ትግራይ ረብሓ ማእከል ገይረ ዝዛረብ ዘለኹ ግለሰባት ነው ሕጅንስኻ ኖ መዋጽኦ ትግራይ እዚ ኢልካ ኣብ ዓድኻ ትቃለስ ኣለኻ ናብነት ክትዕሪ ዝብለካ ዘለኹ ወይ ስልጣን ለይተዋሃብኩ ወይ ምስሑ ዋሓት ተባይሰየ ወይ ገሌልካ ኣኽሪፍካ ኸድካስ አልዕልልካ ነረ ጀነራል ዞዞ ሰድ ህዝብ ራያስ ከም ህዝብ ወልቃይት መሰል ዓርሶ ወሳናሃ ተረጋግጽ ኣለካቱ ነረ ባዕሊ ቀልብ አልሰማዕ ሆይ ዝለካ ዘሎ ህዝስ ህዝብ ወልቃይትስ መሰል ዓርሶ ወሳኑ ዲዮ ረጋግጽኒሁ ናምነት የዝለካ ዘለኹ ናይ ሕወሓት ኣመራርሓን
ናይ ሕወሓት ዝነበሩ ሰባትን ማኒ ዕላምኦም ስልጣን እዩ ስልጣኖም ክከኣኸሎ አንጻርቲ ብሄራዊ ረሕኦም እዮም ጠጠው ዝብሉ አንጻርቲ ብሄራዊ ረሕኦም እዮም ጠጠው ዝብሉ ብትርጉም ሓደ እዩ በቃ ህዝናምነት ህዝብ ራያ በቃ ትግራይስ ክልተ ሰለስተ ምምቃል ማለት እዩ ተውዚኒ ሓይል እውን ሁሙ ማለት እዩ ናይ ሕወሓት ሕወሓት ወጽ ከለው አንጻር ህዝብ ትግራይ ጠጠው ይብሉ ምንት ሕወሓት ዝረኸቡና መሰለ ስልጣን ንምሕዳግ እዩ ናይ ስልጣን ሓይልታት እዮም እዚኣቶም ስለዚህ ብጣዕሚ ነውሪ እዩ ዝወረደ እዩ ማለት እዩ ንሕና ሳልሳይ ወያነ ትግራይ ብሄራዊ ውድብ እዩ ብሄራዊ ውድብ ድማ ዘግድሶ ስለቲ ብሄር እዩ ብሄረ ትግራይ ዘግድሶ ብሄረ ትግራይ ድማ ሓደ እዩ ብሄረ ትግራይ ድማኒ ፀገማት ዝፈትሕ ከም ብሄር ብሄራዊ ሓድነት ብምዕቃብ እዩ እዞም ከምዚ ዝበሉ ግለሰባት ወይ ኣክስታያት ነሽንፎም ብብሄራዊ ቃልሲ እዩ ብብሄራዊ ውዳበ እዩ መፈልፈሊኦም ድማ ሕወሓት እዩ ፍንጫላት ሕወሓት እዮም ቶም ተልዕሎም ኣለካ ግለሰባት እኮ ኣብ ሕወሓት ሓደ እዮም ንወገሲኦም ንፈጠር እዮም ሓደ እዮም ስልጣን ክስእኑ ከለው አንጻር ክስታዮም ዘብሉ ነገር ግን ተብ ትግራይ ዘለ ፀገም ልክዕ እዩ መፍትሑ ግን ኩናት ይኾነን እዩ መፍትሑ ኩናት ይኾነን መፍትሑ ብሄራዊ ዘተ እዩ ብሄራዊ ጉባኤ እዩ ትዝለዓል ዘሎ ሕቶ ኣብ ትግራይ ዘለ ፀገም ትዝለዓል ዘሎ ተወዲስ ኣበባ ዘለ ሓይል ዘልዕሎ ዘሎ ፀገም ኣብ ባይታ ዘለ ፀገም እዩ ትክክል ሕቶ እዩ ምሳል ሰብኣነ ትግራይ ንፋላለ መፍትሑ እዩ መፍትሑ ብሄራዊ ስምረት ብምንጻር እዩ እዚ ድማ ብምርድዳእ እዩ እዚ ዝግበር ድማ ኣብ ትግራይ ብትገብሮ ጠንካራ ውዳበ ፀቕጥ ብምፍጣር እዩ ሕዚ ትግራይ ዘላትሉ ኩነታት ርዩና የና ሕዚ ብዙሕ ሰብ በቃ ፀላዕ ህዝቢ ትግራይ መን እዩ መሰረታዊ ረብሓታቱ ዝትንግፍዎ ዘሕድግዎ ክጭፍልቅዎን ከጥፍእዎን ዝደልዩ ሓይልታት ኣለዉ ሓደ ትግራይ ከም ብሄር ክትቅፅል ዘይደሊ ስርዓት ኢትዮጵያ እዩ ስርዓት ኢትዮጵያ በቃ ምንሊክ ዝጀመራ ስርዓት እኒሃ ኢትዮጵያ ሓንቲ ዓዲ ክትኾን ኣለዋ ቋንቋ እዙይ ገለመለ እዚ ምልሊኸ ቅፂልዎ ሃይለ ስላሴ ቅፂልዎ ደርገ ቅፂልዎ ኢህአዴግ ቅፂልዎ ተመሳሰል እዩ ናይ ግጭት ምክንያት እውን ኮይኑ ስለዚ ናይ ኢትዮጵያ መንግስትነት ኣወቃቅራ ናይ ግጭት መዋላዲት ኮይኑ ይቅፅል ኣሎ እንታይ ማለት እዩ ቀሊል እዩ እኮ ኣምሓራይ ኢትዮጵያ ኣነየ መርሓ ይብል ኖይት መርሓን ኣነየ ዋና ናይ ታሪክ በዓል ወና ንብል ንሕና ተጋሩ ኦሮሞ ድማ ዝበዝሕ ህዝቢ ኣለና ናይ ባዕለይ ታሪክ ኣለና ኣነየ ይመርሕ ይብሉ እዞም ሰለስተ ሓይልታት እዮም ንስልጣን ሁሉ ንፓወር ሁሉ ናተውኣት ፀኒሖም በብግዚኡ ድማ በቃ ዋጋና ተኸፈለ ይቅፅል ኣሎ ማለት እዩ ፍላይ ተጋሩ ማለት እዩ ናይ ኢትዮጵያ ዋና በዓል ታሪክ በዓል መንነት ንሱ ተባሂሉ ስለ ዝሕሰብ አንጻር ትግራይ ይዞምቱ ይብልና ማለት እዩ ስለዚ እቲ ኣብ ትግራይ ዘሎ ፀገም ፍላይ ምስ ብሄረ ትግራይ ዝተተሓዘ ፀገም ንሱ እዩ እዚ ከመይ ይፍታሕ ዝብል ብብርክታት እኒአዎ መፍትሒ ሃገርነት እዩ ግን ሃገር መዓዝ ስኢልካ ሃገር ስለ ዝበልካ ሃገር ይመፅእ ዶ ትኽእል ዶ ማእዚኻ ትኽእል ዝብል ደረጃ ስራሕ የድልዮ መጀመርያ ከም ህዝቢ ምእማን የድልዮ ናይ ዲፕሎማሲ ኮሚኒቲ ምርዳእ የድልየካ ናይ መንጭቡጥ ረብሓታት ነዝሚዝካ ማለት እዩ ትግራይ ሃገር ኮይና ቀርን ኣፍሪካ ታይ ሰላም የምፅእ ዝብል ስራሕ የድልዮ ምእማን የድልዮ ትግራይ ሃገር ምስ ኮነት ሃገር በዓል ዕላማ ድዩ ይኾነን ሃገር ስለ ዝሓስካ መቺካ ማለት ይኾነ ኣብቲ ሃገር ተሃንጾ ኣብቲ ሃገር ኢልካ ዝእመጥካ ዓዲ ተሃንጾ ልምዓት ተሃንጾ ዲሞክራሲ ተሃንጾ ቴክኖሎጂ ተሃንጾ ዓቕሚ እዩ ዘላቂ ውሕስና ዝኾነካ ማለት እዩ ሳልሳይ ወያነ ትግራይ ሃገር ክንብል ከለና ንበጋጣም ፈልዕለካ ሃገርስ ይሁወን እዩ ድሕሪ ሃገር ዘሎ ይትዋና ራእይና ህዝብ ትግራይ ዝምችዎ ሰፍቲ ሃገር ብዝህነፅ ዲሞክራሲ ሰፍቲ ሃገር ብዝህነፅ ልምዓት ኣብቲ ሃገር ብዝህነፅ ሓያል ዓዲ ናይ ምግባር ናይ መከላኸሊ ዓቕሚ ናይ ቴክኖሎጂ ዓቕሚ ህዝብ ትግራይ ናብ ስራሕ ተእቲኻዮ ድማ ዝሰርሕን ፃራምን ህዝቢ እዩ ታሪኹ እውን ይምስክረሉ እዩ ኣክሱም ስልጣነ መሰረትና እዩ መንነትና እዩ ስለዚ ህዝቢ ትግራይ ሃገር ተኮይና በቃ ምስ ጎራዊት ህዝብታታ ሰላም ትኾን ትኽእል እያ ዝህልወካ ፖሊሲ ይውስኑ ምስቶም ሽዑ ዝህሉ መንግስታት ይውስኑ ንኣብነት እኮ እንዳ ሕወሓትን እንዳ ህግደፍን
ن30 10 عامت كا حون حسرن نيرم ودو هذا هنا مقرب زعم صلوا ودا ستاي مالتيو حزبي مراحتو يوم ناف سلامهم صوزغلو مراحتو يوم ناف حوتو وزغلو سلازي زلوكا بوليسي يزوس نمبر قوام صلاعي قوام فتاو كله يخلن هاجر تግራይ እንደحيسكا مالتي انا مجمريا صلاعينا غزحم زبحال يلن مسخون حيل تدارادر تخليخا مسخون حيل ترادادا تخليخا ربحها مسرت غيركا نايب حيل وربحها مسرت غيركا مالتي زي دما خم غزيو يقايرو مسرت ربحاتك ግን ቆም ትኾን ይኽእልያ እቲ ህሉ ኩነታት ዘዋቀርና አፍሪካ ንሪኦ ኣለና ይመስሉ ኢትዮጵያ ባህር ናይ ማላብ ልዕሊ ኤርትራ ናይ ቃላት ጦርነት ተጀሚሩሎት ናይ ሱዳን ኩነታት ንሪኦ ኣለና ህዝብ ትግራይ እውን ንሪኦ ኣሎ ይሃንልቕ ይሎ እዚ ሳልሳይ ወያነ ትግራይ ከመይ እዩ ዝግምግሞ ዘሎ ንኣብነት ኣብ መንጎ ኤርትራን ኢትዮጵያን ኩናት እንተተወልዑ ትግራይ ከመይ ዓርሳ ትከላኸል ኣብ ዘሎ ሓሳብ ከመይ ኢኹም ትግምግሞ سئلوا زواقرن أفريقيا تلعلكا ياو بتعمي استراتيجيكالي نعلم بتعمي إمبورتانت زوا تقام زوا بتقولوا تختار يخلها بتعمي تخاصة هاي ناي جتشت ناي دخنت ناي سدت زوايو نعلم أزيد تقام من هاللوس بتحدوا جنجن ناي جتشت ناي سدت ناي زي مرققة ناي موت ناي تميت زوا نمتاهم زي خوينو زبل بوزح مالكو اختل على تخليخا سفيح عاودونيو لعل خلقنا زواقرنا افريكا زلو هاجرات عبد هدن ግጭተሎ ምስ ገራውተን ግጭተሎ عبد هدن زل ግጭት ምስ ንጸት ሃገረ መንግስት ዝተሓዝዩ ወደ ዓድ ስለዚ ይኾናን ተናገራት ክትጠራ ከለዋ ዘሎና ያፋጥራ ጸገም bears effect ዝብልዎ ማለት ናይ ያፋጥራ ናይ ውልደት ጸገም ስለ ዘሎን እዩ ዛትስ ዋይ ትግራይ ሃገር ትኾነለዋ ንብል خالتون هم مالتي اتخالأي اتم منجستات انكارا منجستات بوني خونه نعمنت نايدقا ارنا افريكا امبورتانت زونيو مالت تقامجين تاو نايدقا حيلتات ايد زقتو اللو زوايو ايد نغيئتو حيالات منجستات اللوايو بانير نعمنت ايتيبيا حزدو ايد دمئتاو يبلس بإحادق زمن بملس زمن شعو تعاطي نير هزقن كله ايد زحمز قالو خينو ولا إيرترات غير كهذه يجزؤتنا يدك حيل دارجال وعدي تعلوون نمنتاي ولا ديكتاتور يكون ولا جزع يكون تنقيسو حدا منجست نيو مالت هنا حدا تيد مؤتاو نيو تن منجستات أفاطر نيو تدخنت نيو ناي بوزح وتصيت إفكتيو نافتزول كايو ناقينات تتأتيو قينات distraction يو موتيو بفلاي تقرأ هذه ناخوينا تأتينا طرح منغو تزنبر خوينا زي خونس ناي دقاو حيلتات يتزلو ما أسخم زحل زي فلت بتعم أزي حدا غنيا أيو مخاع تقار حدا زي خونالو تقار عريو زي آمنالو تبتعم أزي حدا غنيا زقورو نسيو عمنت حد نتاخم خلتاشن 13 تزخونكو تاوت شعز نبره خناتات فلاي ترجعوا خناتات تزمشوا يقول توني اسم مارات سألكا تاوت النفتين نختبل مالتيو تاوت قلتاشن 13 زنبره تقراي بينا زنورات له حزم مارات خناتات لك قايل كه تحسب تقليها جنت هوا قالوا تونا تزب حدا يخونه تمن اسي حدا يخونه تونا تخم حدا ناي حيل اكل وي انت تخونه تخل حدنتك نص يله مالت قرلو نبل زلنا ونصينانا بتعم ازي حدا غنيايو زرو تقراي هاجر مخان نهاجرات أرن أفريقيا أزوي تقامي ليز أمن مالتيو راي رجعت ما أخلو مطون تخلي عيل ليز حسب مالتيو خالي سيناريو ونا تفترة سلز غير مالتيو سلزي سال سويا تقراي إمديت تذكر بقى تقراي زي خينات بزخانة مالكعو تدخل اليوم أو زخانة خينات تتولعس تقولتي تكاي خاتأتو أمبوتيو سلز خينات تطرف النيو خم تزول كخينات تطرف عني يعني خينات تطرف المنجست بقول طفت تتعيشيو نسخ عني يعني ذاتيا نسخ عن صوع لنا نقال سلان بكرة لنا جن كل تجراوي أبزي أتزي تراريو يو نحدا قام تواي تطرف من ماليو أبتجراي بركز ولا ودبات بارتات الله زين نحجز يكوناس نمع زين بسرو زين بارتات زين ما بزحن نتجراي عداديس أجايو تسأجم تاني بارتات مفزحين يخوانن اتعابيز أجم من سي تجراي تستمهار سب
أيونو بارتيو انتاي بروغرامن إعلامان زلو أيونو بارتيو تقرأي خشاقر زغيل من يلو تردئو سخنيلو بدم بفوليو نتخرب حن يزولو دقيفو تنكيرو أمارات تخفتر زي مخاليو توانات أكم زخون زلو حدثو زخونا مصيلو أنا بارتنين خبلا كاي خليو حدثو كوي بعلو الدابي بعلو وصاقو الداي بعلو قزع مالتيو حدا زخونه جزع ناي سفر كبيلون نزا سفر زوكل انا بارتي يخبل يخليو حتى خلو يخلي يصقم يول مسلونيو بارتن متاي تفطر يخونن كون زلو نتግራይ خشاغر زخل سيون يلكا ترديخا تگنزيبكا نتي تامنو لمطنخار زي مخالي تعابي اب تግራይ عقم مفطر اوي زني مالتيو ስለዚህ ፓርቲታት ናይቲ ዓዲ ንጽብራቅየን ፓርቲ ፈጢርካ ተዋዳዲርካ በሰላማዊ መንገድ ናብ ስልጣን ምጻብኮ ትግራይ ጋና ይተጀመረን ጋና እኮ ኢኒ ጋና ኢና ናብ ድሕሪት ኢና ነና ስለዚህ ያው ሚዲያውን እዚታት ምጽርሕ ለዝግባእ ህዝብ ክነቅሕ ንህዝብ ውክልና ይዝውሎ ሓይል ክድግፍ ንቀድሚት ከምጽ እዩ በር ፓርቲ ንምታይ ተፈ ፓርቲ ዘይፍጠራኸ ናምነት ኩልየን ፓርቲታት የለዋ ሳልሳይ ወያነ ትግራይ በይኑ ኾነ ዝንዲ ሓሳብ ገለ መልመጽ ይሁደውዲ ማለት እኹም ዲ ነብስሩ ማለትስ هزكوس بقى بشم تن بارتون كوي يسوع إنسان تنودبات كويس تنودبات زبالو دبي زو يلن شو ملون بشمني هات فلي زق بقى تنودبات تعملي تنودبات يلكر كاب جزع سلازي أتصي بيل كانت تصير كزي مفلات زقبله زي حات نايتي بوليتيكا درجانا لا معباي سلازرك بيله زحسن كلنا حدا يكونان سوزل الكل كابكو كلنا حدا يكونان هذي كفتشي يا منجمر فرقان سئلو كابن خابي زفلالي أنا هذي كم بهرة تجري زحسب ودبي أنا زعمن بر كم قطنا كم وردا نحسبني بيزنس سلطان دخوني رخولو الكاتا أتيل تهون كات تتولى زلها قالتن ودبات نولن زلنا بوزح سلل هنا نخلو تملختين نخبصحين بر بالسفر زود ودو تل إيماني أبال بزي مخان كنزب بزي محجاز نيت بتجري درجة زحش بهرة ودو زبل نقوم مريسكا كرام مرار حزلو علامة زلو بجنزب تحجز أو أتيخ أول تخون تدقف منجست خات تجبر عدها بتتجولي خت يتسرح معلتي نمتى تفتر إلك أكون كاتوز بتجبار نتتجولي بمدقاف تردي إخا بمدقاف إخا تدحن دقاف زي ولن تخوينن جزا خرايز خفل لن سنة تخوينن حسابن زجوز زي اللي تخوينكم من مترجم كيولن قلة سبعة يوم أو صرح ميم زقات معلتي عملت تجري حدا بسفر ختم مقال بجزء عمزة ختم مقال زد اللي حيل له يتبعون حيلتات النيو هذه تجري ختباتاتن كم بيهرت تقتبل زي يدلي حيلتات جنزو خدكم وين يقول يا جنهم تجري هاي تأخذ تجبريو نيت تدولي تكاليخا بجنزبن بحسام بعم تدقف نيت تصفى له نيت نايت صباح رأيها بور رأي زلوا يخا تدقف ولا تدخين بحساب تدقفه ولا نمريت مبرات تأويوه نمريت ورد تحجز أكلت قال ستقوم مالتي توزر لو كو تقار يملك حمز خماي خما مالتي استفلي خستاي سلازر لهم يقولن استفلي كوميتمنت استفلي رأي كلهم يفعلوا سلازي اتناي تصقم أكل وانت استمهاره تسفلت تصقع وين كامر أي زي خنس تزوجو تكال نخفتر يحجز ويوني فتر أتي تمفتح خون صلي لاز حاسو أنا مالتي ثالثا يعني تجري نسبة تجري زي تقم تخوينه نسبة تجري تزيد وقف ويتم قوات صحيح خلنا نسبة تجري تقم تخوين كن خد بفخ النيو عم خلو خل النيو بقونين عدنا هندحن خلي ليه زحسه لازم ولا أما أي تشحت النيو هنا السوق دسكا يقولن مريض قاعد تقبل كفر وما تتقبل لك ليه زحسه أبومبر ود سالسا ويانا تجري أيته جبرتن ساي ولد ميكائيل نزهونا سفح زبالة مبرهي بشمل هيت ميديا قبل بعزينا نمسجن كم تجري بزحزوان ناي بيهراو الله حدا قاعد منالو ناي بيهراو الله حدا قاعد زقط حزب دما عوشتو بزح أفلا لايك فترة يجوبون ناي حساب أفلا لاي تسقايو أو عدنا جن حاتيو زي أريمنا دما كمتي قدم لنا ونزو على نايو تجري ناب حدا معدي كتمسع اللوا بهجز علاتنا نتايكم زخانة نفلتينا بأكلون نجرومنا يوم تحتي مريتون فحرنا كركوي ولهم زلون ينجرنا يومه لبخن جزء لنا تجارو عزينا أنا نمسك نجري بغز علنا تونا أروكم كم ودو سالسة ويانا تجري مبرهي كم تونا ذلكم حساب كم تكافلنا منتنا أيو كبرتي هابلنا تخطات التمدبنا لهاية ميديا ساسكرايب بمقبار كتاب براتعنا دقي منا نمحزن
سلام سسناي نعم يعني اللي جرب خبرتي هبلنا بورتو عند سخمون يا ودمت حزبي ناخونكم هم تقصل تسفاي قبر